السلام عليكم حبابي حباباتي خوتي خواتاتي، جمعة مباركة سعيدة عليكم وعلى جميع أمة محمد. بين فوالا جو تني ا رمرسي تو لو موند تو لي جان كي مي سويف اي جو تني اوسي ا فو دير اون ريفوار باسكو لا ان شاء الله الا كتب ربي جو بار دي بلاد. نتمنى نروح بخير ونجي بخير ونلقاكم على ألف خير والسلام إن شاء الله. Je vous fais plein de bisous et promis je partage des vidéos معكم إن شاء الله من البلاد إلى نجمت pour vous dire où je suis, qu'est-ce que je fais, avec qui je suis et tout ça, tu vois. Mais je vous fais plein de gros bisous. Mais j'espère à mon retour إن شاء الله. Et voilà. هيا دروك راني ندور في المغازينات، بصح شوفوا شعر غاليه بن عمو، غير تدخلي لايغوبوغ تولي دون زان اوتر موند. هيا اي جومبراس توت ما كوميونوتي سان اكسيبسيون، اي بيان سور جومبراس باجو، جومبراس فايزا، ميرو، ام سهيب، كاع الناس اللي دايما واقفين معايا واللي دايما مسانديني، الله يحفظكم والله يسركم، اي بيان سور كاع لي زابوني تاوعي سان اكسيبسيون. Ben, je vous fais plein de bisous. T'allo fi rouahkoum. Aya, ou choufou, haoussou m'aïa. Dربou t'allah m'aïa. Hadou hlawat, hadou chikoulatatat, hadou rouaïh, hadou khti. La parfumerie, c'est plus intéressant. Ça, tout ce qui est bonbon et machin, et chocolat et hadik, c'est vraiment un choufou, hein. C'est des prix raisonnables, on va dire. Voilà. Voilà. Ben écoutez les filles, je vous fais plein de bisous. Et puis, je vous dis, Inch'Allah, à mon retour.